دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اس ݙیہاڑ تہاکوں ہک ویڈیو میں بݨا کے شیئر کیتی ہئی، بصرہ مریڑی دی تے شاکے کھکھ دی۔ تو دوستو، اکثر دوست پچھدن میرے کول، کیونکہ زیادہ تر ساݙا چینل جیڑھا ہے نا، او ساݙے اس بکھر والے ایریے چ ݙٹھا ویندا ہے۔ تے اے وقوعہ ہے ڈیرہ غازی خان دا۔ ڈیرہ غازی خان توں تقریباً شمال والے پاسے 15-20 کلومیٹر دی فاصلے تے چھوٹے جیہے شہر ہے، شاہ صدر دین اس دا ناں ہے۔ اے سارے دوست ہن شاہ صدر دین دے رہوݨ والے۔ شاہ صدر دین ہک دیہاتی علاقہ ہے، چھوٹا علاقہ ہے، کوئی ایݙا وݙا علاقہ وی نہیں۔ شاکہ کھکھ جیڑھا ہئی، اے مشتاق احمد دا پتر ہے۔ بصرے ہوݨی دے جیڑھا والد ہے، او غلام حیدر ہے۔ اے غلام حیدر دے بیٹے ہن ترائے، صابر، حبیب تے ریاض عرف بصرہ۔ تاں اے اتھوں دے رہوݨ والے ہن دوستو۔ تاں دوستو، اے آپس وچ بہت گہرے دوست ہن، بہت گہرے۔ 24 گھنٹے اکٹھے رہندے ہن۔ ہݨ تاں کوئی لوگ کیڑھی افواہ پھیلیندا ہے، کوئی لوگ کیڑھی افواہ پھیلیندا ہے۔ تے انہاں دا گزر بسر 24 گھنٹے اکٹھا ہوندا ہے۔ شادی خوشی تے اکٹھے ودے ہوندے ہن۔ ہک ٻئے دے گھر آوݨ ونڄݨ، کھاݨے کھاوݨا، یعنی کہ ہک ٻئے دے گھر دا نمک اے کھاندے ہن۔ وچ کجھ منافق دوست پئے ڳئے تے جتھوں انہاں دے اختلافات شروع تھی ڳئے۔ علی ناں دا ہک چھوہر ہئی، جیندے پچھوں انہاں دے رولے پئے۔ وت اے جیلے رولے پئن تاں انہاں کوں سنبھالݨ والا کون ہئی، انہاں دے وچ رٹھاویں کرݨ والا کون ہئی جو بھئی انہاں دا راضی نامہ کراؤں چا۔ کہیں انہاں دے راضی نامے وچ دلچسپی نہیں کیتی۔ وت انہاں کوں برباد کر ڳئے سوشل میڈیا۔ ہک ٻئے کوں پنگے پوزے فیس بک دے اتے، ٹک ٹاک they اتے تساں ݙیکھو، ایسی ایسی انہاں دیاں ویڈیو پئین کہ بندہ حیران رہ ویندا ہے۔ یار، اے کیݙے سوہݨے جوان ہن، ماشاءاللہ، تے دلیر جوان ہن، ݙوہیں دلیر جوان ہن۔ مٹیاں چ وڑ ڳئن، مٹی کھا ویسی۔ ہݨ لوک آہدے کہ جیں اس کوں مارا ہے بصرہ مریڑی کوں، اوندا ناں شاکر ہے تے شکرا سݙیندن اس کوں عرف وچ۔ اے بصرہ دبئی رہندا ہے، شارجہ رہندا ہے۔ محنت مزدوری کرݨ والے لوگ ہن، مزدور لوگ ہن۔ تے ایندا بھرا صابر وی دبئی رہندا ہے۔ اے شودے دبئی رہندے ہن، مزدوری کریندے ہن۔ اے تساں تصویراں ݙیکھو، جیں مارا ہے، ویڈیو وی ودی ہے، شاکر عرف شکرا۔ اے دبئی وی کٹھے ٻیٹھے رہندے ہن۔ انہاں دی ہک ویڈیو ودی جتھاں کٹھا کھاݨا وی کھاندے ٻیٹھے۔ لوگاں دیاں مختلف افواہیں ہن تے بھئی جی دوستو، اے مختلف افواہیں لوگ پھیلیندا ودا ہے کہ جی او ہوٹل تے ٻیٹھا ہے تے ہوٹل تے ایہو کیتا نے، تے بالکل غلط ہے۔ میں ایندی پوری تصدیق کیتی ہے اس وقوعے دی۔ اے دوستاں کوں پتہ ہے، میرا ہک بیٹا وی دبئی رہندا ہے تے میرا ہک بھائی شارجہ رہندا ہے۔ میں انہاں دے ذمے لائے بھئی میکوں ایندی پوری ڈیٹیل ݙیو۔ وت بھائی میرا شارجہ ہوندا ہے۔ وت اے توڑ ونڄ کے اوں ساری ڳالھ دی تحقیقات کر کے میکوں اس میسج کیتے بھئی اے وقوعہ ہے۔ اے غریب اپݨے جیڑھا فلیٹ ہے نا، اے فلیٹ دے تلے ٻیٹھا ہے، ٻاہروں ٻیٹھا ہے۔ تے موبائل دے اتے کوئی ویڈیو ݙیہدا ٻیٹھا ہے، اپݨے خیال وچ ٻیٹھا ہے۔ شکرا ہئی تے ایندے نال پنج چھی بندے ٻئے وی ہن جیڑھے پنجابی سپیکنگ ہن۔ انہاں پہلا آ کے ایندے تے چھری دا وار کیتا ہے۔ جیڑھے چھری دا وار کیتا نے تے اے وت انہاں نال کلہا بندہ ست اٹھ بنداں نال اے کلھا لڑدا رہیے، 7-8 منٹ لڑدا رہیے۔ زخمی ٻہوں تھی ڳیا ہئی، لیکن دلیر بندہ ہئی، پچھاں نہیں ہٹا اے، بھڄا نہیں، میدان نہیں چھوڑا۔ او اپݨے کاغذاں جنہاں نے بنا ہݨ شدید زخمی تھی ڳئے، ہݨ اے نہیں بچدا، ونڄو۔ اے وت اپݨے فلیٹ تے ڳئے، اپݨے دوستاں کوں ݙسا بھئی فلاں بندے میݙے تے حملہ کیتا تے نال اتنے بندے ٻئے ہن۔ دستی جیڑھا ہے نا ہسپتال گھن ڳئے، لیکن خون ٻہوں زیادہ ضائع تھی ڳیا، اے ہسپتال ونڄ کے تے اس the death تھی ڳئی ہے۔ دوستو، ہݨ سوشل میڈیا دے اُتے کئی سارے بھرا ایسے ہن جیڑھے فیک ویڈیو چلائیندے ٻیٹھن، بھئی او جی اے کوئی ٻیا جنازہ ݙکھا کے، صندوق ݙکھا کے جی اے بصرہ مریڑی دا اے جسد خاکی ویندا پئے۔ وت ݙکھائی نے، ہک ویڈیو ݙکھیندے پئن بھئی ایمبولینس وچوں جیڑھا نا اعلان تھی پئی ہے بھئی بصرہ مریڑی the dead body گھر پہنچ ڳئی ہے۔ تو دوستو، اے جھوٹ ہے، اے بالکل افواہ ہے۔ میں ایندی پوری تسلی کیتی کھڑوتاں، اڄے کلیئرنس تھیوݨی ہے۔ جمعہ ݙیہاڑ ݙسیندے پئن بھئی ایندی باڈی اتھوں ریلیز تھیسی دبئی چوں، وت پاکستان پہنچسی۔ دوستو، اڳے اوندے گھر والے شودے جیڑھا نا ٻہوں وݙے صدمے چوں گزردے پئن یار، تے تساں فیک ویڈیو بݨا بݨا کے ایہو کریندے پئے وے۔ ہݨ تہاکوں میں اصل سٹوری ݙساں بھئی، انہاں دا جیڑھی پلاننگ ہے نا، شکرے انہاں دے، کہ جیڑھے ایکوں چھریاں ماریاں نے، او اپݨے موبائل فون دبئی رکھ کے آئے ہن۔ آئے شارجہ دے وچ ان، واردات کیتی نے تے دستی ایئرپورٹ تے لڳے ڳئے۔ او تاں پاکستان تاں نہیں، او تاں دبئی ہے، او تاں CCTV کیمرے، یہ وہ، او تاں فوراً ایکشن تھیندا ہے۔ بس اے ایئرپورٹ نمبر 2 تے پہنچن تے پولیس انہاں کوں اتھوں گرفتار کر گھدا ہے۔ گرفتار اے تھی ڳئن تے انہاں اقرار جرم وی کر گھدا ہے۔ اے فون سٹ آئن بھئی سارا جیڑھا نا بھئی پتہ نہ لڳے بھئی اگر ساری جیو فینسنگ تھیوے، لوکیشن ساری دبئی دی ہووے۔ اے تاں ہݨ اتھوں فرار تھی کے تے پاکستان آندے پئے ہن بھئی اساں فرار تھی کے پاکستان پہنچ ونڄوں۔ دوستو، او دبئی دا قانون ہے، 7 ݙیہاڑاں دے وچ، 7 ݙیہاڑاں دے وچ اتھاں انہاں کیس کوں فائنل کرݨا ہے۔ تے اتھوں دے قوانین ٻہوں سخت ہن، سزائے موت توں تلے ڳالھ ہی کونی۔ اس تاں سزائے موت تھی ونڄݨا، بالکل تھی ونڄݨا، اسی تاں کوئی شک و شبے والی ڳالھ ہی کونی۔ تاں دوستو، جیڑھے اس ویلے میں صابر مریڑی دا بیان پڑھدا پیا ہامی، ݙیہدا ٻیٹھا ہامی، ویڈیو بیان آئی اس دا کہ تساں پہل کر گھدی ہے، تساں اپݨا جیڑھا نا جیڑھا کم کرݨا ہے کر گھدا ہے، ہݨ ساݙا وارا ہے۔ اس آکھیا ہݨ ساݙا وارا ہے۔ او اتھاں پھاسی لڳ ویسی، بلکہ سر قلم تھی ویسی۔ او تاں ایویں ڳیا نا، مفت اچ ڳیا۔ اتھاں انہاں بدلہ گھنݨا ہی گھنݨا ہے۔ حالانکہ اس ݙیہاڑے صابر ویڈیو بݨا کے اس آکھیا بھئی اساں شاکر کھکھ دے قتل اچ انوالو کون ہیں۔ اپݨی تسلی کرو، CCTV کیمرے اتھاں جیڑھے موقع تے ہن، تساں انہاں دی ویڈیو کڈھا کے ݙیکھو۔ میں صفائی ݙینداں، اساں کیس کوں فیس کریندے پئے ہیں۔ تو توں دے بھرا، اوندے جواب ویڈیو بݨائی وی، فلاں ویڈیو ݙیکھو تے فلاں ویڈیو ݙیکھو تے۔ بہرحال دوستو، جیڑھا کوئی تھیوݨا ہے، او تاں ڳئے تھی۔ ہک تاں میرے دوستاں کول گزارش ہے کہ فیک ویڈیو یار انہاں دی بݨا کے نہ بھیجو۔ تے نمبر 2، اتھاں وݙیاں وݙیاں برادریاں پئین، سید برادری پئی ہے، لنڈ برادری پئی ہے، کھوسہ برادری پئی ہے، لغاری برادری پئی ہے، کیݙیاں وݙیاں وݙیاں برادریاں پئین۔ تاں ساری انہاں برادری کول گزارش ہے کہ ہݨ بھا ٻل ویسی صدر دین دے وچ۔ کیݙے پر امن علاقہ ہئی۔ اس قتل و غارت دے پچھوں کتنے لوگ اتھوں نقل مکانی کر ڳئے۔ کجھ کوٹ ادو آئے ٻیٹھن، کجھ چوک منڈے تے ڳئے ٻیٹھن، کجھ سلطان کالونی تے ڳئے ٻیٹھن۔ ایویں مختلف جہیں تے او علاقے چھوڑ ڳئے دشمنیاں دی وجہ کول۔ اے اجڑ ویسی علاقہ سردارو، کم از کم تساں انہاں دا راضی نامہ تاں کراؤ چا۔ کوئی ڳالھ کوں ہلاؤ چلاؤ تاں سہی یار۔ جیڑھلے اے بندے دنیا توں ٹر ویندن، اے سارے MPA، MNA، اے انہاں دے کلاں دے اتے، جنازے دے اتے ڳئے کھڑوتے ہوندن۔ کیا انہاں دا اے حق نہیں بݨدا، انہاں دے اخلاقی طور تے اے فرض نہیں بݨدا کہ اے انہاں کوں دی رٹھامی کرن چا، انہاں دا راضی نامہ کرن چا؟ سردار ذوالفقار کھوسہ ودے بزرگ سیاستدان ہے، کیا اوندی منیج کونی؟ بالکل ہے۔ تے نوجوان اتھوں دے، میں انہاں کوں وی آکھساں کہ تساں تھوڑا جتنا کو صبر دا مظاہرہ کرو۔ تے دوستو، ایں اسلحے دی نمائش جیڑھا نا نہ ہووے۔ ڈی پی او کوں، آر پی او کوں، آئی جی صاحب کوں ساݙی گزارش ہے کہ جیڑھے بندے دی ویڈیو اسلحے سمیت نیٹ تے آوے، بھاویں فیس بک تے آوے، ٹک ٹاک تے آوے، یوٹیوب تے آوے، جتھاں آوے، فوری ایکشن کر کے انہاں کوں گرفتار کر کے انہاں تے مقدمہ چلایا ونڄے، انہاں دا اسلحہ ضبط کیتا ونڄے۔ تے دوستو، ہک سرچ آپریشن کیتا ونڄے اس علاقے دے وچ، جیندے جیندے گھر ناجائز اسلحہ پئے، او سارا برآمد کیتا ونڄے۔ اے کیوں پولیس اتھاں ایکشن نہیں گھندی؟ پولیس ایکشن گھنے، اتھوں ناجائز اسلحہ چا کے تے اس کوں کڈھو، علاقے کوں اسلحے توں پاک کرو یار، مہربانی کرو۔ پولیس والاں کوں وی اساں آہدے ہیں بھئی جیڑھا نا آپریشن ہک دفعہ جیڑھا نا تساں لازمی کرو۔ تے دوستو، جتنے میرے اے آواز پہنچدی ہے، تاں اے ہر جاہ تک پہنچاوݨا تہاݙا فرض بݨدے دوستو۔ میری اس ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو، جتنا شیئر کر سڳدے وے دوستو، ایکوں شیئر کرو، تاکہ میری آواز آر پی او کوں پہنچے، آئی جی کوں وی پہنچے، اے جیڑھے نوجوان ہن انہاں تک وی پہنچے، تے جیڑھے سیاسی بزرگ ٻیٹھے ہن انہاں تک وی پہنچے، تاکہ اس معاملے کوں اتھیں رفع دفع کیتا ونڄے۔ اوکے دوستو، وت کل ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔